سەرۆکی پەرلەمانی عێراق سەردانی قەزای خانەقینی کردو لەگەڵ کەسایەتی عەرەبەکانی جەلەولا و سەعدیە پرسی گەڕانەوەی ئاوارەکانیان بۆ سەر ماڵ و حاڵیان تاوتوێ کرد. کەسایەتی عەرەبەکان نیگەرانی خۆیان گەیاندە سەرۆکی پەرلەمان بەوەی لە دۆخێکی خراپدان و ڕێگەی گەڕانەوەیان بۆ سەر ماڵ و حاڵیان پێنادرێ. سعدية دمروا سعدية دمر. أنا واحد من الناس بيتي محروق، جاري مفجرينه، بيتي جاري الله حارقينه، ولدي ماكو غراض كلها بايقينه، ومنطقة ماكو شوله. کەسایەتیەکی عەرەبی سونەی سعدیە ئاماژە بەوە دەکات بۆ گەڕانەوە پێویستیان بە قەرەبووکردنەوە هەیە. دعم النازحين، دعم العوائل اللي تضررت بيوتها، تعويض هذه طلبات المواطنين في المخيمات والنازحين. فتم عدة طلبات من ضمنها عودة النازحين، تبسيط الإجراءات بالعودة، تعويض الناس اللي ضررت من هذه أثر الأحداث، وكيفية العودة وعدم تعقيد العودة على العوائل النازحة. لە کاتێکدا عەرەبەکان بە پێویستی دەزانن قەرەبوو بکرێنەوە، بەڵام وەزیری کۆچ و کۆچبەرانی عێراق پێی ڕاگەیاندن کە هیچ بودجەیەکیان لە بەردەستدا نییە. حتى نحن بعد تشكيل هذه الحكومة كنا في ضائقة مالية ولا زلنا في ضائقة مالية. ما تم تمويله من حساب وزارة المالية إلى وزارة الهجرة والمهاجرين واللجنة العليا للنازحين صرفناه كله للنازحين. يعني الآن لا توجد لدينا أموال حتى نصرف بعد. هاوکات سەرۆکی پەرلەمانی عێراق بەڵێنی بە عەرەبەکانی جەلەولا و سەعدیەدا بەوەی لە نزیکترین کاتدا بیانگێڕێتەوە. طبعا نهايتها إن شاء الله وضع خارطة الطريق محددة زمنيا مو تسويف بالنسبة لنا لعودة النازحين بالتركيز على المناطق القريبة والمناطق الأبعد حتى نقدر فعلا نحقق نتائج من هذا العمل. جەلەولا و سەعدیە ماوەی دەمانگە ئازاد کراون، بەڵام بە بیانووی بۆمڕێژکردن و خراپی دۆخی ئەو ناوچانە تا ئێستا ڕێگە بە دانیشتوانەکەیان نەدراوە بگەڕێنەوە سەر ماڵ و حاڵیان. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، پارێزگای کەرکووک.